اوم شري گنيشاء نمھ اوم نمو ڀڳوتي واسوديواء هري ڪرشنا هري ڪرشنا ڪرشن ڪرشنا هري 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 رام هري رام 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 هري هري توهان سڀني هري ڀڳتن کي نمستي پيارا ڀڳتؤ هي ڪٿا پاڻ گرو ڪرپا سان حاصل ڪري رهيا آهيون. شري گڻپتي سرسوتيء جو دري ڌيان ڪريان ٿو مان ڀاڳوت مهاپراڻ جو بيان جنهن ۾ وياس ديو ۽ شري شڪديو جي ڪيو آهي شري ڪرشن ليلا جو گڻگان سڀئي چئو جئي ڀاڳوتم مهاپراڻ. پيارا ڀڳتؤ! ڪل ڪٿا ۾ پاڻ شريمد ڀاڳوت مهاپراڻ صاحب جي ڏهين اسڪند جي ايڪونجاهين اڌيائي جي پنجين ڀاڳ ۾ ڏٺو ته شري شڪديو جي ٻڌائين ٿا ته راجا مچڪند شري شيام سندر جي استتي ڪئي، جنهن کان پوء شيام سندر انهن کي تپ ڪرڻ واسطي چيو، جو هنن پنهنجي اڳوڻن ۽ هن جنم ۾ گهڻا ئي پاپ ڪيا هئا. ان کان پوء. شري شڪديو جي مهاراج پاڻ کي راجا مچڪند جي سڄي ڪٿا ڪري ٻڌائين ٿا ته ڪهڙي ريت هو وڃي پرم ڌام کي پراپت ڪن ٿا. ٻئي پاسي راجا پريڪشت جي سوال تي شري شڪديو جي سوامي ڪال يمن جي به ڪٿا ٻڌائين ٿا ته هو هڪ برهمڻ جو پتر هو. اها ڪٿا ڪجهه هن طرح هئي ته گرگ مني تپسيا ڪري پتر لاء هڪڙو ڦل ڀڳوان کان ورتو هو، جيڪو هن ڪابل جي راجا جي استريء کي ڏنو، جنهن کي سنتان نه هو. ليڪن هن استري اشنان ڪري پوتر ٿيڻ کان اڳ ۾ ئي اهو ڦل کائي ڇڏيو. جنهن ڪري ڪال يمن مليڇن ۾ ڳڻيو ويو. سڀئي چئو جئي شري ڪرشنا. پيارا ڀڳتؤ! اڄ پاڻ شريمد ڀاڳوت مهاپراڻ صاحب جي ڏهين اسڪنڌ جو اڌياء ٻاونجاهون شروع ڪري رهيا آهيون. جنهن جو نالو آهي جراسنڌ کان شيام ۽ بلرام جو. سندس منورٿ پوري ڪرڻ واسطي ڀڄڻ. سڀئي چئو جئي شري ڪرشنا. شري شڪديو جي چيو، هي راجا پريڪشت! شري ڪرشن جي راجا مچڪند کان موڪلائي مٿرا ۾ اچي بلرام کي چيو ته، مون راجا مچڪند جي نظر سان ڪال يمن کي ناس ڪرائي، راجا مچڪنڊ کي بدريڪيدار ۾ تپ ڪرڻ واسطي موڪليو آهي. هاڻي هلو ته ڪال يمن جي فوج کي ماري پرٿويء جو بار لاهيون. ائين چئي شري ڪرشن جي بلرام سميت مٿرا کان ٻاهر نڪري ڪال يمن جي فوج ۾ هليو ويو. جڏهن هڪڙي ساعت ۾ شيام ۽ بلرام هل موصل ۽ ٻاڻن سان مليڇن کي ماري سڀ لٽ جو مال پنهنجي آسٿان تي کڻي هلڻ لڳا، تڏهن جراسنڌ پنهنجي فوج سميت پهچي شيام ۽ بلرام کي گهيرو ڪيو. ان وقت وينڪٽ ناٿ ڀڳت وتسل جراسنڌ جي منورٿ پوري ڪرڻ لاء سڀئي مال لٽ جو اتي ڇڏي بلرام جيء سميت انهن جي سامهون ڀڳو. ان وقت جراسنڌ کي وزير چيو. هي مهاراج! توهان جي پرتاب جي سامهون ڪير اهڙو سور وير آهي جو بيهي سگهي؟ ڏسو، بلرام ۽ ڪرشن ٻئي ٻاهر گهر ٻار ۽ سڀ مال پنهنجو ڇڏي توهان جي ڊپ کان پيرن اگهاڙا ڀڄندا ٿا وڃن. جڏهن جراسنڌ به ٻنهي ڀائرن کي پنهنجن اکين سان ڀڄندو ڏٺو، تڏهن پنهنجي فوج سميت انهن جي پٺيان ڊوڙيو ۽ پڪاري چوڻ لڳو، بلرام ۽ ڪرشن! بيهو ته مان توهان جي خبر وٺان، ڀڄو ڇو ٿا؟ پيارا ڀڳتؤ! ايتري ڪٿا ٻڌائي شري شڪديو جي چيو، هي راجا پريڪشت! شيام ۽ بلرام نارد جي ڳالهه سچي ڪرڻ واسطي لوڪ وهنوار ڏيکاري جراسنڌ جي سامهون ڀڳا، تڏهن هو ڏاڍي خوشيء سان انهن جي پٺيان ڊوڙيو. ٻئي ٻاهر پربرکن نالي پهاڙ تي، جو 11 يوجن اتاهون هو، مٿس هڪڙي واٽ کان سواء ٻيو ڪو رستو نه هو، تنهن تي چڙهي اتي وڃي بيٺا. راجا جراسنت پنهنجي بيشمار شيوڪن کي ان پهاڙ کي، جتي هميشه برف وسندي هئي، اتي لڪڙين جا ڍير چئين طرفن گڏ ڪري ان ۾ باهه لڳائڻ جو حڪم ڏنو. جيڪا واٽ پهاڙ تي چڙهڻ جي هئي، اتي جراسنڌ پاڻ بيهي رهيو. ٿوري دير ۾ اها باهه پهاڙ جي چوٽيء تائين وڃي وسامي ويئي. تڏهن جراسنڌ ٻنهي ڀائرن جو سڙي مري وڃڻ سمجهي مٿراپوريء ڏانهن هليو آيو ۽ اتي پنهنجو ڍنڍورو گهمائي ۽ جيڪي مڪان راجا اگرسين ۽ واسوديو جا انهي شهر ۾ هئا، سي سڀ کوٽائي انهن جاين تي نيون جايون جوڙائڻ شروع ڪرايون. سڀئي چيو، جئي شري ڪرشنا! پيارا ڀڳتؤ! جراسنڌ پنهنجي جيت سمجهي آنند سان فوج سميت مگڌ ديش ۾ موٽي آيو. ٻئي پاسي شيام سندر بلرام جيء کي چيو، هي ڀائي! ڏاڍي سوچ جي ڳالهه آهي جو اسان جي چرڻن اچڻ سان به هي پربت سري وڃي. ائين چئي وينڪنٺ ناٿ ان پهاڙ کي پنهنجن چرڻن سان اهڙو دٻايو جو هو پاتال ۾ هليو ويو ۽ باهه وسائڻ کان پوء وري ان کي مٿي ڪري ڇڏيو. سڀئي چيو، جئي شري ڪرشنا. هاڻ هو ٻئي ٻاهر دوارڪا ۾ موٽي آيا. انهن کي ڏسي سڀئي دوارڪا واسي ڏاڍا خوش ٿيا. شيام سندر جي ديا سان سڀئي آنند ۾ رهڻ لڳا. سڀئي چيو، جئي شري هري. شريمد ڀاڳوت مهاپراڻ صاحب جي ڏهين اسڪنڌ جي ٻاونجاهين اڌيائي جو پهريون ڀاڳ سمپورڻ ٿيو. اگر توهان سڀني هري ڀڳتن کي هن ڪٿا مان لاڀ حاصل ٿيو هجي ته ڪرپيا هن ڪٿا کي ٻين هري ڀڳتن سان شيئر ڪجو ته انهن جو به ڀلو ٿئي ۽ توهان جو به ڀلو ٿئي. سڀئي چئو جئي سيارام راڌي راڌي.